آزمانک وھد ءِ ہمسنگ، آزمانکار نزر دوست۔ واجہ، من چہ تو پہلی لوٹگ ءَ نیاں، من دلجماں کہ تو من ءَ پہل کت ہم نہ کن ئے، پرچا کہ تو سک باز جہد ءُ جپا کشتگ پہ منی ملامت کنگ ءَ۔ مرچی کہ یک کسانیں کارے ءَ من ملامت آں، من زاناں تو واجہ وشی ءَ آئی ءِ دپ ءِ گپ گڈت ءُ وتی مرک مجینت، پہ ناز گوشت ئے، پہلی ءِ نام ءَ مگر۔ آئی ءَ پدا وتی گپ ءَ زور جاگہ دات ءُ گوشت، ناں واجہ، یک گلامے ہرچون گلام بہ بیت، آئی ءِ دست ءُ پاد سانکلاں بہ باں، بوت کن آئی ءِ جند گلامیں ءُ پکر آجوئیں۔ ہرچون زرگپتگیں گلامے بہ بیت، من نہ چہ تو ہون ءَ نہ ہڈ ءَ کمتریں مردمے آں، ناں زات ءَ، بس کار ءُ گشاد ءَ۔ بزاں مرچی تو منی واجہ ئے، من بس دگہ ہچ نہ گوشاں۔ کارچ ءُ گوشت ہمیش انت، دوئیں تئی دستا ہاں۔ مرچی تئی سنگ گرانتریں۔ واجہ ءَ وتی چم در گڑینتاں ءُ لنکک ءِ سرا اشارہ کت ءُ گوشت، ہچ گنجائش نیست۔ آئی وتی دیم گوں واجہ ءَ کت ءُ سر سرینت۔ دل ءَ گوشت ئے، من ہم چہ تو پنڈگ لوٹگ ءَ نیاں۔ مرچی باز وھد ءَ رند دہر ءِ تیزگامیں پرگ ءَ دیم مٹاتگ ات۔ کرن ءَ وتی پکیری پوشاک لگوشتگ اتاں۔ بزاں کرن چو پوست لگوشتگیں مار ءَ نوک ورناہ ات۔ آئی دل ءَ زانت کہ منی مھکمی ءُ سر ءِ جہل نہ کنگ ءَ گلامی ءَ واجہ ءِ تہت گپتگ۔ بلے آئی دل ءَ وفاداریں گلام ءَ را ہچ قیمت نیست۔ پدا جیڑت ئے، واجہی پاد پچیں سنجے۔ پرچہ کہ آ یک وفاداریں گلامے بوتگ، پمیشکا واجہی ءِ قیمت ءَ سرا تاں پاد ءَ چہ درستاں شرتر ءُ گہتر زانگ ءُ پہمگ ءَ ات۔ آ کرسی ءِ سرا نشتگ ات۔ آئی گوستگیں واجہ وشی آئی دیم ءَ چو بستگیں دز ءَ اوشتاتگ ات۔ سک میاریگ ات۔ یکوئی دل ءَ گوشگ ءَ ات کہ من اے دمان آ دمان پہلی لوٹاں، بلے للک ءُ لنٹے ہمراہداری کنگ ءَ نہ اتاں۔ واجہ وشی ءِ گورا دگہ ہچ راہ ءُ در نیست ات، ابید بزگ دیگ ءُ ماپی لوٹگ ءَ۔ واجہ ءَ گپ لنٹانی سرا آورت پہ گوشگ ءَ۔ واجہ ءِ گوشگ ءَ چہ پیسر آئی وتی گپ بندات کت۔ آئی گوشت، من یک کسہ یے کاراں۔ منی کسہ ءَ شر دلگوش کن۔ کسہ منی پت ئیگ انت۔ منی پت یک سکیں امیری ءُ ہستیمندیں مردمے بوتگ۔ رنگ ءُ دروشم ءَ ہم ہراب نہ بوتگ۔ پدا منی مات، منی مات یک شوانگے ءِ زہگ بوتگ۔ پدا ہما شوانگ منی پیرک ءِ برات بوتگ، بزاں منی پت ءِ ناکو بوتگ۔ منی پیرک ءَ منی پت ءِ گوں وتی برازگ ءَ آروس داتگ، بزاں منی مات ءَ گوں۔ وہدے کہ منی پت ءُ مات ءِ آروس بوتگ، گڑا چیزے وہد ءَ رند منی پت ءَ منی مات ءِ سرا ناز کتگ کہ من نزوران ئے، شررنگے نہ ئے، کوئی جٹے، نابودے۔ منی پت ءَ ہر جاگہ ہمے گپ گوشتگ ءُ من دگہ آروسے کناں، من چش کناں، من پلان کناں۔ بلے منی بے وسیں مات ءَ ہچ نہ گوشتگ۔ یک روچے منی پت پہ سانگ ءَ یک مردمے ءِ گس ءَ آئی ءِ جنک ءِ لوٹگ ءَ رہادگ بیت۔ راہ ءِ دیم ءَ منی پت ءُ دگہ مردمے ءِ گاڑی ڈیک وراں۔ منی پت سک ٹپی بیت ءُ منی پت ءِ یک پادے یک چمے ناکارہ باں۔ بزاں منی پت نوں کور ءُ لنگ بوت۔ پدا کمے وہد ءَ رند منی پت ءِ درستیں ہستی ہلاس باں۔ منی پت ءِ آروس ءِ واہشت ہم گٹگیر بیت، پرچا کہ کس وتی جنک ءَ یک کورے ءُ لنگے ءَ نہ داں۔ پدا مال ءُ زر ہم ہلاس باں۔ نوں منی مات ءِ سنگ گرانتر بیت۔ نوں مردم منی مات ءَ گوشاں کہ تو میرو ءَ مزور، پرچا کہ میرو تئی سرا ناز کتگ۔ بلے منی مات ءَ را صد سلام انت۔ منی مات ءَ زانے چے پسہ داتگ؟ منی مات گوشیت، وہد ءَ کس زانت نہ کن۔ وہد ہشکیں داراں ہم گپت کن۔ کس نہ زانت باندا چی بیت۔ مرچی اگاں منی سنگ گرانتریں، باندا وہد منا ہم گپت کن۔ من میرو ءِ وڑا نہ کناں۔ پدا گڑا منی ءُ میرو ءِ میان ءَ پرک نہ بیت۔ منی پت سک شرمندگ بیت۔ اے وہداں کارچ ءُ گوشت دوئیں منی مات ءِ دستا باں۔ اگاں مرچی منی مات ءَ منی پت مہ زرتیں، بلکیں من پیداک نہ بوتگ اتاں۔ مرچی منی زیادہیں صبر ءُ اوپاراں واجہ تو گلام نہ بوتگ ات ئے۔ آئی کہ گلام ءِ نام اشکت، بزگ بزگ ءَ وتی گوشے ٹاپرینتاں ءُ وتی پیشانی ءِ ہیدے ساپ کتاں۔ اے کسہ ءِ اشکنگ ءَ آئی دل کمے تپرکہ بوت کہ منا بلکیں واجہ بہ بکشیت، بلے زانگ ءَ ات کہ آ ہما روچگیں گپاں بے ہال نہ کنت۔ واجہ وشی نی گلام وشی ات۔ وشی انگہ شش ءُ پنچ ءِ تہا ات کہ آئی درائینت، مرچی کارچ ءُ گوشت دوئیں منی دستا ہاں۔ من اگاں بلوٹاں گوشت ءَ چاک چاک کت کناں، بلے ناں۔ مرچی وہد کہ ہمسنگ ءَ اتکگ، من وتی دستاں ہونیں نہ کناں ءُ وہد ءَ چہ وت ناگال نہ کناں۔ من ترا ہمے مارشت ءَ دیگ لوٹاں کہ باندات کس ءَ نہ دیستگ، کئی بار گرانتر ءُ کئی سبکتر بیت۔ ترا یک سوجے دیاں، ترا وپاداریں گلامے بوگ لوٹیت، پرچا کہ گڑا مردم وتی ءُ تئی پرک ءَ زانت۔ من ہم ترا ماپ کتگ، مئے میان ءَ ہم پرک بہ بیت۔ تو شت کن ئے۔ گپے ہلاس کت۔ آ چو زدگ زدگ ءَ چہ کوٹی ءَ در ات، بلے بیچارگ بوت کہ تہا چہ سک پرشتگ ات۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔